میکوں آ تے آکھیا اڳیریں بہشت اے، نہ نفلیں نہ تسبیح دے پھیریں بہشت اے۔ صبح شام کوثر توں خدمت کیتی کر، تیݙی پیاری اماں دے۔ پیریں دے، بے شک، بے شک، بے شک۔ تیݙی پیاری اماں دے پیریں بہشت اے۔ توڑے ہے اݨ پڑھ تے خاص نرٹی، مگر بھراوا تیݙی تما ہے۔ توڑے ہے کوجھی شکل دی کھٹی، مگر بھراوا تیݙی تما ہے۔ توڑے ہے ڳل وچ کپھوتی ڳٹی، مگر بھراوا تیݙی تما ہے۔ توڑے ہے کوثر مزاج ڄٹی، مگر بھراوا تیݙی تما ہے۔ اے ماء ہے شیشے دا دل رکھیندی، ٹھنگور ݙتو بھنی۔ بے شک، بے شک۔ اے ماء ہے شیشے دا دل رکھیندی، ٹھنگور ݙتو۔ ٹھنگور ݙتو بھنیج پوسی، جے ماء ہے مر ڳئی قبر تے ٹر ونڄ، خدا دی قسم ہے منیج پوسی۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ خدا دی قسم ہے، ہک وقت ہا کر مصروف ݙتا، میکوں کماں جھاڳدی رہ ڳئی ہے۔ ہک وقت ہا کر مصروف ݙتا، میکوں کماں جھاڳدی رہ ڳئی ہے۔ توڑے رات وی ہئی میݙے آوݨ دا، رکھ طمع جھاڳدی رہ ڳئی ہے۔ توڑے فالج نال بخار وی ہس، ہس دمہ جھاڳدی رہ ڳئی ہے۔ میݙے گھر کوں کوثر نندراں ہن، پر اماں جاڳدی رہ ڳئی ہے۔ پر اماں جاڳدی رہ ڳئی۔ جے سید ہئیں تاں سجدے کر، بن سجدے سید سجدا نہیں۔ جے سید ہئیں تاں سجدے کر، بن سجدے سید سجدا نہیں۔ جیڑھا سود حرام دا عادی ہے، او رزق حلال توں رڄدا نہیں۔ جیڑھا سود حرام دا عادی ہے، او رزق حلال توں رڄدا نہیں۔ جیڑھا حق مظلوم دا کھا چھوڑے، اونکوں فائدہ عمرے حج دا نہیں۔ جیڑھا حق مظلوم دا کھا چھوڑے، اونکوں فائدہ عمرے حج دا نہیں۔ جے کوثر پیو ماء رنج ہئی تاں لکھ سجدے کر، کوئی سجدہ نہیں۔ ایویں نا سئیں؟ بے شک۔ جیڑھا رشوت گھن تے عدل کرے، اوں ظالم جج